اولاد بیاموخته باشد مثل برای، که بره میل شیری خامو داره گل مامای جانای. چه قید مو از سفر بریده عاقل، بعد از سالا چکر بریده عاقل، بعد از سقوط امارات به خیر، دیدار یک نفر بریده عاقل. از یک سال کلگی گفتا تیلی کی میه، نه؟ اینا تیلی. خوشی و پاسپورت قدر. بله. بله، بله. اولاد بیاموخته باشد مثل برای که بر یار، همون خطرناک، خطرناک. چی باشه؟ خیلی چیز داره. بعضی که کار خانه را آدم کنه، در بیرونم باید کار کنه، باید با انگیزه باشه، باید با انرژی باشه، باید خود خو ره قوی بگیره. اینا تمام شی جمع میشه تا یک زن قوی رو می‌سازه. از او خاطر ما خیلی خوشحالم که امروز در کنار دو زن مادر مهربان هستم. تشکر جهان شما. خواهش می‌کنم. سلام، سلام علی. السلام علیکم، خوب بخیر، جان شم جوره، بخیرین، خیر خیرت. دیگه امیدوار هستم که در هر جایی که هستین خوب باشین، جور باشین، لباس های عافیت، لباس های قشنگ قشنگ در جان شم باشه. دیگه طفلا، کلانا، کلگی شم خوب باشین. دیگه عزیزای دل، امروز نه، امروز ما نمیگیم چیز گپ استه. شما یک لحظه قدی سیده گل هم قصه کنیم که سیده گل چه گفتن داره. باز ماشاءالله قص خوب شیشیده امروز. عزیزا سلام، خدا کنه خوب باشین، تمام شیم. دیگه گفت خوب شیشیده، بغیر زیر تاثیر. تشکر. خدا کنه که شما هم همیته روز خوب و خوش داشته باشین، رقم از ما وری خوشحال باشین. دیگه امیالم سر چاشت بوی یک چیز خیلی خوب شی میه. می‌تونی حس کنی؟ نه. سلام، سلام دوستای عزیز، خوبین و خیرین، جان جوره؟ دیگه چطورین؟ دیگه خوب هستی، جان تو جوره؟ شکر. سلام علیکم. سلام، سلام. چطور هستین آقای؟ خوبین و خیرین، جان شم جوره؟ خیر خیرت. شکر که خوب هستین. چای خوردین که نخوردین؟ بچم چای آورده نآورده؟ چای خوشمزه بود. خب، نوش جان. دیگه چطورین؟ کجا شد؟ آبه فاطمه هم اینجا ششته ده گم شد. فاطمه گفت برو برو. خب، لاټه خو چی می‌بینه؟ خب، صحیح، صحیح. دیگه دوستای عزیز، در ادامه حتما قد از مو باشین. بسیار بسیار یک برنامه خیلی خیلی قشنگ بلده شما داریم. دیگه اول که استه نان بخورید. اول نان. صبح یک برنامه خیلی همیتر خوب شو بگیری که بیننده سیل کنه خوش باید. امو گپ راست نه، میگه که بغیر بیل آودری نموشه. یالم که استه قد کوره خالی جنگ نموشه. دیگه بریم یک نان مان بخوریم، باز بعد از او سیل کنیم که یک برنامه خیلی قشنگ قدی دو عزیز خو داریم که باز در ادامه هستیم. اینای. السلام علیکم. خوب بخیر، جان شم جوره، بخیرین، خیرت درین؟ شکر، شما خوبین، بخیرین؟ خدا را شکر. شکر که بعد از خیلی وقتا، چند سالا مینگرم شما را. خدا دیگه مصروفیت کار دیگه. آره، آره. هیچ خبر نداری. آره دیگه. وان کدین دیگه. خب باش، ما پیلای شی جمع کنیم، چطور؟ ما پیلای شی جمع کنیم. ای رو دیگه خانم فیاض شاید خبر باشه. آره، بس ما بودیم. خوب. زحمت می‌کشم، بیل ما کنیم. نه، نه، خواهش. محمد هم کلان شده. آره، شکر. مرتکه خانه، ها. امنیت می‌گیره دیگه. زیاد نموشیم که دوستای معذور نشنه. یکی آقا نه. باش، دسترخوان شی کجا شدک؟ خونه بودی؟ نه، باش تازه چیز. الا، اینی خسر مادر ما، چطور هستی؟ چطور، خوب نان بوته پخته کدین شما؟ وا وا. برنامه، برنامه هزارگی بود، گفتیم که یک نان هزارگی هم جور کنی. آره، باز بخیره. دیگه غذاهایش را دیگه برنامه ها، ایگو پلیتر ملیتر. خب، بر صحیح، صحیح دیگه. مقصد همی بیخی رواج گم شد، نه؟ آ، به خدا. یک دفعه مردم رفت، چه قسم مردم شوق داره. همی کی سروری از نو وقتایی که مایه نه، امنا خوبه، این چیزا را کم کم باز رواج شی را پس میره، تازه نه. باز اونا که رفت باز گم میشه. باز امروز کست ما گفتم که بیا خیر، مو هم اونتر چیزا تیار کنی. نه، دی روغن بس باید که قاشق باشه که رو چی کنی. کیمرمین. بیا لالای خودم که یخ میشه. باش، باش، آمدم. من بوتل گرمی شی دیگه. مزدار هست، نه؟ در نظر که نان چم ویتو بوده. نان چه ویتو بوده، در خیال ما کی نشم دیگه. خسور مادرم از نا بهتر مفهمه، نه؟ مو خو زی گفته زی خانجایا که مو پلیتر خورایی. زرد کده که تو باید چی کنی. ما یک دفعه یک جای نظر خوردو که نه، شیر بیرون کدرک، شیر بیرون نرستی، دلدک در منی قاب انزی آورد. دو قاب شیر. خوردن می‌کنی، ما کم انزی روغن مکن زیاد بخورم، خیلی دل مکورم شد. انزو چیز، امی نورمال که چیز سین بال مره نه، فشار مشار آدم پیدا نه. باز ما خود ما کس تنزی رزگی فشار پیدا کن. باز فشار مشار کار نمی‌گیره. خب. باز این روغو چرا قمر فشار تا مبره، باز مبره. این روغن وطنی تاثیر نداره. روغن دیگه. دل جمع بخورم. آره، بخور، بخور، دل جمع بخور. تو دوریز من نکن، مقصد. نه، دل جمع نکن. ساعت نان خوب شده، نان چه خوب شده. نان بوتل ما فشار میشه، ولی فاسو خود. گنده نیاوردم خو، پیاز نیاوردم. خاطر خون کده نوشتم، من گنده نیاوردم. در افغانستان نقل کرد، نموگفت یک دنه در خانه رفته ده پیر با کل دختر طلبستو. او دختر آورده ده که بیای بابای توخ کو، میره قبول کو دیگه، شوی کنه. او را زختی او دختر مایسون با کل توغ نه، توغ نه، از بستی که موگه خدا اگر قد ازی مار سی کنم چیز خوا کنم. ای پیر با کل را توخ، مار توخ کو. آخر رمزی نن بوچک داده، آبیش آورده ده. پیش داماد قد اینجا دختر خیشته ده. دختر خو دیونه سر ده، خودم سر نن خوردو. امو تو لغمای کچا کچا بار پش پش تیت کردم، پش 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 پش. مینم زروغا خوبم تا چل نمسم مخرد تیت. این مرد کس نزی توغن توغن نگفته که می اعصاب دختر تو جوره. گفته چرا؟ گفته خبر ندارم، امی نان را که بخی بیره خم مخره. از اونجی گفته که خبر نمیدی، از پیش خوب بود، یعنی می‌رفتم منه. از این پیش خیلی خوب بود، یه رقم نمکد. نن بوتر خوب شو می‌خورد. امروز یه رقم منه. یا لم کس خوب. نن بوتر دیگه، امروز خاطرات او ده یادی ما. هر دفعه او نقل ده یادی ما میگم. نن بوتر کس پیش میگم. دوغ شیوش بر کو، پیش شیو بخور. مثلا روغن نخور. راست میگه، ولی روغن نخور. دوغ داره؟ آه، شیوش دوغ است. روغو. خب، عزیزا، دیگه ما هم که اوش کردیم، ما نان خوردیم. خدا رو شکر، خیلی مزه‌دار پخته کرده بابای جانم، دستی درد نکنه. دیگه امروز هم همون تا جمع شدی که یک روز هم بندار شونه، هم قد خالگو آشنا شونین. از پیشم که در چنلای مختلف شما اوش کردین. دیگه بازم یک دفعه از چینل از ما بیننده باشین. آره. دیگه دلیل اصلیش رو نمیگی؟ نه، لطفا شما بگید. دوستای عزیز، تنها اکتر نی هستن. اینا که است بسیار بسیار از هنرهای زیادی گفتش که خیلی چیز نشدیم، یک رقم که خیلی ادبیانه شد، نه؟ یک رقم همی وقتایی که کوشش مونم ادبیانه گپ زنیم، ما کفس بند می‌مونم دیگه، تنز گپ زدیم. حاضر صاف میشه، خوبه. تشکر از اینکه ما رو اینجا کوییده، جور باشین دیگه. زنده باشین. تشکر که دعوت از ما رو پذیرفتین. تشکر از شما، زحمت کشیدید. آره، کاملا نویزاده. چای خورده ریم شما نقل. خوبه، بیگم سست نشد دیگه. کاملا نویزاده را خو می‌شناسین، قد کارایش آشنا هستین. همو رقم خانم شکوفه را آشنا هستین، همراه از مو در خیلی جای کار کده. البته ما خو پیش صحنه نبودم قد از اینا. ما پشت صحنه در بخش کیمرامینی، در بخش ادیتینگ و در بخش اسکریپت رایتینگ چیزا کار کردیم دیگه. خوشحال هستم که امروز در کنار از ما است، در پیش صحنه قد از اینا هستم و این یک جای بسیار افتخار است بلده از ما دیگه. باز از همه مهمتر شده یه که جامعه از مو واقعا خیلی سخته که یک دختر، یک خانم بره در بیرون کار کنه، مثلا حتی در بین سوشل میدیا باید. ولی چقدر جای خوب است، چقدر جای خوشحالی هست که هم مثلا در خانه خو کار مونه، کارهای خانه، یعنی کسایی که مثلا هنوز کار خانه رو نکردنه، بچه ها یا مثلا همی مرتکو نه، یا که دخترون که اصلا کار نمونه یا خاتونون که بله خو نفر می‌گیره که کار مار خانه‌ش کنه، نه، اونا درک نمی‌کنه. ولی کسایی که کار خانه رو مونه خوب صحیح درک مونه که مثلا اگه دانه مرتکه هستم میگه که تو چیز کار نه دیگه، راست بگر کار خانه مونی، نه، نمی‌فهمه که کار خانه دو برابر از بیرون سخت‌تره. بعضی که کار خانه را آدم کنه، در بیرون هم باید کار کنه، باید با انگیزه باشه، باید با انرژی باشه، باید خود خو رو قوی بگیره. اینا تمام شی جمع موشه تا یک زن قوی رو می‌سازه. از او خاطر ما خیلی خوشحالم که امروز در کنار دو دانه مادر مهربان هستم. تشکر جهان شما. خواهش. اضافه گپ نمی‌زنیم دیگه، مستقیم ماریم به طرف یک دوبیتی دواده خیلی قشنگ دیگه. باز بعد از او شاید یک دونه شعر سیده هم بخوانه. آره، یک غزل بخوانیم امروز تو. از مو غزل می‌خوانی، خیر. آره، اول باز از کلانا دیگه. آره. در کنج باغ می خدا جان، الله که ما در سراغ می خدا جان. او خانه در کنج باغ می خدا جان، الله که ما در سراغ می خدا جان. او هر کس که نام مادر بگیره، الله از بند دل خلاص می خدا جان. می‌خوانه. او گلی بولو گلی بولو یا دختر، الله دوستان خانه پدر میمو یا دختر. او گلی بولو گلی بولو یا دختر، الله دوستان خانه پدر میمو یا دختر. او دوستان خانه پدر میمو یا دختر، الله آخری کار سنگ پلخو یا دختر. او آخری کار سنگ پلخو یا دختر، الله سنگ پلخو در کله کو یا دختر. او گلی آلو گلی آلو تو مادر، الله همیم سلمان دا یک پل تو مادر. او گلی آلو گلی آلو تو مادر، الله همیم سلمان دا یک پل تو مادر. او آبای بابا نازکی بی‌گنایم، الله جنگل قرقینه در سری رایم. او آبای بابا نازکی بی‌گنایم، الله جنگل قرقینه در سری رایم. او جنگل قرغینا دم سر رایم، الله امسال استم سال دیگر کجایم. او دو گل دادم نگاه کو مادر جان، الله که ما رفتم دعا کو مادر جان. او دو گل دادم نگاه کو مادر جان، الله که ما رفتم دعا کو مادر جان. او که ما رفتم بیایم یا نیایم، الله بعد صبر از خدا کو مادر جان. لبانم با لبانت کامو داره، لبی آموخته که یارامو داره، گل مامای جانای. او لبانم با لبانت کامو داره، لبی آموخته که یارامو داره، گل مامای جانای. او لبی آموخته باشد مثل برای که بر یار، همو خطرناک، خطرناک. چی باشه؟ خیلی او چیز داره. نه، خیر، می خیلی خوب شد. سر رای مرا دختر گرفته، تمامی استخوانم در گرفته، گل مامای جانای. او سر رای مرا دختر گرفته، تمامی استخوانم در گرفته، گل مامای جانای. او برین قدم مادری دختر سلاکینه، که کاری ما و دختر سر گرفته، گل مامای جانای. او برین قدم مادری دختر سلاکینه، که کاری ما و دختر سر گرفته، گل مامای جانای. او لبانم با لبانت کامو داره، لبی آموخته که یارامو داره، گل مامای جانای. او لبی آموخته باشد مثل برای، که بره میل شیری خامو داره، گل مامای جانای. او لبی آموخته باشد مثل برای، که بره میل شیری خامو داره، گل مامای جانای. خداوندا که جلب ناآمده، کتان پاشا د لبی آمده، گل مامای جانای. او خداوندا که جلب ناآمده، کتان پاشا د لبی آمده، گل مامای جانای. او کتان پوشا تو کشکی آمو خوردی، من قابی چینی پلو مو خوردی، گل مامای جانای. او من قابی چینی پلو مو خوردی، لحظه لحظه دگیر تو تاو مو خوردی، گل مامای جانای. سر یک را دو رایت را مبارک، رفیق جان بی وفایت را مبارک، گل مامای جانای. سر یک را دو رایت را مبارک، رفیق جان بی وفایت را مبارک، گل مامای جانای. او رفیق جان بی وفایت را مبارک، سه روزیم ده جدایت را مبارک، گل مامای جانای. بس نیه؟ نه، خیلی قشنگ، خیلی عالی، تشکر، بسیار زیاد. نه، خوب شد، خیلی عالی بود. تشکر. خوب بود. خدا کنه که بیننده‌های شما قبول داشته شه دیگه. آره، خدا کنه که یار دو امروز غزل چیزی چی رفتن، غزل گگ نکد بگن نشد. تو شعرهای تو یاد داشتی، ما یاد نداشتم. آره، مو خدا بیاری فردیم قدر سای نه، شعرهای یاردیم شجیر موگی. آن، یک جای یک جای، آره. نه، خیر، بس بخیر، امزین چی از طریق امزی برنامه ما البته در آبه عارف هم که است وعده دیدم که یک برنامه دیگه بخیر می‌گیریم قد از اونا، نه؟ باز این دفعه که است قد از اونا که بود یک عرصه شم باشیم، این دفعه شد در خانه از ما می‌گیریم. باز این طور از برنامه می‌گیریم بلده یک دیگه خو، اما صحیح دیگه، نه؟ آره، خوبه دیگه. دیگه بیننده‌های عزیز، شما هم که است برگ سبز تحفه درویش گفته شی، قبول کنیم دیگه. آره، این غزل که است غزلای خوشیانه یه. قرار از این بعد برنامه‌های هزارگی ادامه بدی. خیلی هم خوب خوب شی بلی. چرا که شما خبر شدین دیگه آتلی آمد. آره. از یک سال کلگی گفت آتلی کی میه، نه؟ این حالا آتلی آمد. خوشی و پاسپورت قدر. آره. بله، بله. او، آتلی آمده؟ آره. خب، چای درو شد. زنده باشین. ما هم وقت خبر نیست. آره، آتلی آمده، ویدیو گرچه اشتیم. ما اشتو. اما سیل کدوم ویدیوهایشون که گوشواره خریدن دیگه، نه؟ خوب تحفه خریدن. باز جالب شده، نه؟ یعنی از گوشواره قصه کردی، دوستا شاید خبر نباشه. گوشواره مو رفت خریدی، آوردی ده اینجی، یک هفته بعد که است سیده هم ترسایی نموگه که ای چی رقم است، یک رقم، یک رقم. او خوش که بیخی در طلافروشی چی شده، نه، بدل شده. پس برده ده اونجا که این طرف از او پس او سیل نموگه. ده عکس سیل نمو رقم. پس گرفته؟ آره، او پس گرفته، باز صبح دیگه صبح شکست گفته که ما بلده شما نو جور مونم، نه؟ باز یک دن نو گرفته. آره، او تر جالب شده که همو خستو نه که قبل یک دفعه کی بود که نزو د افغانستان بود، کلوش پلاستیکی خریدد، نه؟ تو غیر نگدد، یک شی 7 لمبر، یک 6 لمبر. خانه کم ده، بازار دور بود دیگه. تو اون که یک شی 7، یک 6. هر دوش یک رنگ، مقصد لمبر شی یا شما. آن زوم تر شده. ما بیخی یک رقم دیگه شدم که سیده گفته که دو رقم آورده. نه خو گیله نیه دیگه. شما خو گیله نی، مرتکو خریدن یا خاتنو؟ نه، مرتکو بود تقریبا. اون مخار مرتکو می رقم است دیگه. دقیق نه، توغ نه. گوشواره وزن کو دیگه، مو بود. توغ نه. جنجال نمونه دیگه. سیده امروز یک رقم دیق نیه. بقد گرفته، نه کم. گرفته یک رقم. ما ناجوریم. ما چیز بگم. منده. ما منده. نه، از راستی از قیرا که ما بلدش ویدیو نیشتم، پریشاو شی ده توی بودم. دیشو خسور خو زیاد رنجی کوی که دادم، یک عالم دیر بلده از اونا آشک پخته کدم بیله چیز. باز صبح هم که است خواب داشتم، یک کمک کار داشتم، خیلی مهم بود، باز او ر انجام دادم. باز این چاشت هم میمو دریم، از او خاطر امی چند روز خیلی تاثیر کرده. منده از او خاطر. آره، خصوصا دیگهش به هر صورت، دیگهش به هر صورت امی آروسی خیلی تاثیر کرد. دوشو پشت پشت بیدار. نه، زیاد رقص کردی، نه؟ دیگه دوستای عزیز، یک توی داشتیم، باز بخیر مایه ویدیوهای شی که از کی استه، هوش فی الحال هیچ نموگی، نه، که از کی بود، از کی نبود. باز اون ویدیوهایش بخیر به زودی مایه. ویدیوهای خیلی قشنگ قشنگ، دو جوره بسیار موفق، خیلی یک جوره خیلی موفق که از خیلی وقتا بودن کار می‌کردن، البته تنها بود، اینال که است دو نفری شده دیگه. انشالله که پرقدرت‌تر از وقت در خدمت شما دوستا حاضر میشن و بعد از او که استه از ما هم شاید خیلی خوشی‌های دیگه در راه باشه. باز بخیر مایه. بخیر. قدم شی نیک نه، خدای جان جوری و خوشی بیده. تشکر، زنده باشین، بخیر باشین. خدا شما یک جای انشالله. خب، یگو شعر میم نمی‌خوانی؟ دل دیر شده شعر هیچ نگفتی. آره، شعر بخی از یادم رفته. چیکه؟ آب و هوا تاثیر کرده. امی آب و هوا من کم جالب نشده. یک دو روز یخ شده، تو خوشحال شده، کل کس مو کوټ موټ خو بر کده. از بعد یالی سیل کی باز تاوتا و ماشاءالله. یالی که استه بخی امروز، بخی امروز و دیروز زیاد گرم شد. زیاد گرم شده. پس هم تو ایستو جور شد. البته دوستای عزیز، از این از این چیزا هم که بگذریم دیگه، خصوص مادر من بسیار خیلی مشهور شد یک دفعه غزل. ما یک دفعه کجا ده یاد میایه میگیم. راست میگه، یک دفعه غزل گفت. بسیار خوب غزل. گوش کن. یک دفعه او ده یاد مه از کجا میایه نه؟ نه، بوگی، بوگی، ده یاد تو میایه، میشه وقت بوگی. نه، کس یک دم دیگه هم باید بخوانیم، بعد از مو بخوانیم. این دفعه چهار نفری بخوانی دیگه. سعیده. سعیده. ما خو آواز ما یک دانه شعر پیشتر گرفتم از شوکت فروغ، موگه که چه قید مو از سفر بریده عاقل، بعد از سالا چکر بریده عاقل، بعد از سقوط امارات به خیر، دیدار یک نفر بریده عاقل. های های. دیگه خدا کنه که وطن آرامی شنه، پریز ما چکر بری. انشالله. در وطن از خودون خو. موگه ای گلم در آتش عشقت هلاکم می‌کنی، ای گلم در آتش عشقت هلاکم می‌کنی، در میان کره‌های غم کبابم می‌کنی، در میان کره‌های غم کبابم می‌کنی. خوب می‌دانی که مجنون توام در زندگی، پس چرا در جای بیگانه حسابم می‌کنی؟ پس چرا در جای بیگانه حسابم می‌کنی؟ این شعر ایرانی. خیلی خوب شد. قشنگ. خب عزیزا، تشکر از اینکه بیننده برنامه از ما بودین. امروز یک برنامه خیلی خوبی حاضرگی بلده شیم تقدیم کردیم. دیگه خدا کنه که شما هم خوش شیم بایه. دیگه کسایی که چینل از ما رو سابسکرایب نکرده، لطفا سابسکرایب کنین، زنگوله رو هم فشار بدین، لایک هم کنین، کامنت هم اگر دل شیم شد بدین. دیگه تا ویدیو و برنامه بعدی شما رو به الله پاک میسپاریم.